ته نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کي جيڪي به انعام مليا، ڀلايون مليون، ڪثرت سان مليون، گهڻيون مليون، وڌ کان وڌ مليون، هر لحاظ سان، شان سان، مان سان، مرتبي سان، زماني جي لحاظ سان، امت جي ڪثرت جي لحاظ سان، حتاڪ الله پاڪ جي ذات نبي ڪريم کي ۽ ان جي امت کي اهي انعام نصيب ڪيا، جو محبوب جي امت کي عمل جو جيترو ثواب ملندو ايترو ڪنهن کي ڪونه ٿو ملي. عمل ٿورڙو، ثواب گهڻو. اهو به حضور ڪريم جي ذات سان ۽ ان جي امت سان خدا جي خاص ڀلائي آ. هاڻي انهي سلسلي ۾ مون کي توهان جي خدمت ۾ ٻه ٽي ڳالهيون عرض ڪرڻيون هن. پندرهين شعبان جي رات اچڻ واري آ. انهي مناسبت سان مان توهان کي قرآن حديث جي روشني ۾ ڪجهه چوان ٿو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. ڪوثر مان مراد نهر به آ. نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ڪوثر هڪڙي جنت ۾ نهر آ، جيڪا خالص مان محمد ڪريم کي خدا عطا ڪندو. حضرت آدم کان وٺي عيسيٰ عليه السلام تائين سوا لک نبي آهن، پر ڪنهن به نبي کي نهر ڪوثر ڪانه ملندي، اها صرف منهنجي لاء آ. حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، ان جي ڪوثر جي ڪنارن جي مٿان پيالا رکيا پيا هن، پيالا نور جا پيالا، يا رسول الله ڪيترا هن؟ پاڻ فرمائن ٿا، جيترا آسمان ۾ ستارا هن. عليها ڪيزان، سرڪار فرمائن ٿا ان جي مٿان پيالا رکيا هن، ڪورا رکيا هن، پاڻي پيئڻ جا ٿانو رکيا هن، ڪعدد نجوم السماء، حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا جيترا آسمان ۾ ستارن جو تعداد آ، ايترا ان ڪوثر وارن پيالن ۽ ٿانون جو تعداد آ. يا رسول الله ڪنهن جي لاء هن؟ پاڻ فرمائن ٿا، ڪوثر منهنجي لاء، منهنجي امت جي لاء، اهي پيالا مان محمد ڀريندو ڀريندو پنهنجي امت کي پياريندو ويندس. پاڻ فرمائن ٿا، جنهن هڪڙو دفعو اهو پيالو پيتو هوندو تنهن کي ساري زندگي وري اڃ ڪانه لڳندي. هڪڙو پيالو پيئي. منهنجا ادا دنيا ۾ جيڪڏهن ڪو ماڻهو پيالو پيئندو آ، ڪلاڪ ٻه ڪلاڪ ان کي لذت محسوس هوندي آ، شربت جي ٿڌاڻ محسوس ٿيندي آ، هن کي لذت آرام ايندو آ، آخر نيٺ اها لذت رات آڌي کان پوء ختم ٿي ويندي يا فجر کان پوء ختم ٿي ويندي، مست ساقي روز محشر بامداد، پر ساقي ڪوثر جي هٿان جنهن کي پيالو ملي وڃي، اها ته قيامت جي ته پوء ڳالهه آ، پر جنهن کي دنيا ۾ ملي ويندو آ، سو قيامت جي ڏينهن تائين به وري هوش ۾ نه ايندو. ايڏو ڍاول هوندو، ايڏو هن کي محبت جو نشو چڙهي ويندو جو ان نشي ۾ هميشه چور لڳو پيو هوندو ته نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ان ڪوثر تي مان بيٺو هوندس، اهي پيالا ڀري امت کي پياريندو ويندس. حبيبن ڪريمن جي ذات فرمائن ٿا، هڪڙو دفعو جيڪو پيئندو سو قيامت تائين ڪو نه اڃارو ٿيندو. اها به وڏي ڳالهه، وڏو شرف آ. اهو به نبي ڪريم جي امت جي لاء خصوصي انعام آ جو الله تعاليٰ پنهنجي محبوب جي امت کي اهڙي نعمت نصيب فرمائي. ڪنهن به نبي کي نه ملي، اسان جي نبي کي اها ملي ۽ نبي پاڪ جي صدقي وري گنهگارن کي امت کي به ملي. جبريل عليه السلام خدا جي دربار ۾ عرض ٿو ڪري، يا الله مون کي مهلت ڏي. مولا پاڪ فرمايو، مهلت آ توکي، تنهنجي دل جي ارادي جي جبريل مون کي خبر آ، ڇا جي ٿو مهلت وٺين؟ عرض ٿو ڪري، مولا توکي معلوم آ، پر مان عرض ٿو ڪيان. چئو، معلوم آ، چئو. يا رب ڪريم، منهنجو ارادو ٿي پيو آ ته مان هزار سال تنهنجي بيهي عبادت ڪيان، هزار سال توکي سجدو ڪيان، هزار سال مان رڪوع ڪيان، هزار سال ويهي مان رب پاڪ تنهنجي عبادت ڪيان. ٻي روايت ۾ ايندو آهي جبريل ٿو چوي يا رسول الله 4000 سال بيهي تنهنجي عبادت ڪيان، 4000 سال تنهنجو رڪوع ڪيان، 4000 سال توکي سجدو ڪيان، 4000 سال مان ويهي تو رب جي عبادت ڪيان مون کي موڪل ملي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو جبريل تو تان سڀ ڪم معاف آ، مان الله جي ڀلي عبادت ڪر. روايتن ۾ ايندو آ جبريل 16,000 سال خدا جي عبادت ۾ مصروف رهيو. 4000 سال بيٺو آ، 4000 سال رڪوع ۾ ويو، 4000 سال سجدي ۾ ويو، 4000 سال وري ويهي قعود ۾. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جي ويهي عبادت ڪئي. 4000 اهي چار چار معنيٰ 16,000 سال ٿي ويا. گهڻا هزار سال ٿي ويا ادا؟ 16,000 سال. جڏهن 16,000 سال کان بعد فارغ ٿيو ته مطلب الله تعاليٰ فرمايو جبريل تنهنجي تمام وڏي عبادت آ. جبريل عرض ٿو ڪري يا رب هائو پر تنهنجي نيڪ مهربانين جي آڏو ڪجهه به ناهي. 16,000 سال عبادت برابر گهڻي آ پر جيڪي تنهنجون مهربانيون هن، تنهنجا انعام هن، تنهنجا ٿورا هن، تنهنجا مون تي ڪرم هن ۽ تون رب آن، تنهنجي ربوبيت جي آڏو اها 16,000 عبادت ڪجهه به ڪانهي. حقيقت اها آهي انسان جي مٿي ۾ جيترا وار هن، ايترا سال ڪنهن کي ملن ۽ ايترا سال رڳو رب جي عبادت ڪري ته به خدا جي ذات بابرڪات جي عبادت جو حق ادا نه ٿو ڪري سگهي. ڪندو ادا؟ پر جبريل کي خدا تعاليٰ فرمايو، جبريل تنهنجي وڏي عبادت آ 16,000 سال. چي هائو قبلا. رب تعاليٰ فرمائي ٿو، توکي 16,000 سال جو ثواب آ، توکي وڏو اجر ملندو، تنهنجو وڏو مقام مرتبو آ، پر جبريل ٻڌي ڇڏجان، آخري نبي جنهن جو نالو محمد مصطفيٰ آهي، دنيا جي تختي تي جنهن مهل ايندو، مان ان کي دنيا تي روانو ڪري هن کي امت نصيب فرمائيندس، ان حبيب جي امت کي ڪي ڪي راتيون سال ۾ مان الله تعاليٰ اهڙيون عطا ڪندو هان جو منهنجي محبوب جو امتي جيڪڏهن اها هڪڙي رات جاڳندو ته تنهنجي 16,000 سال جي عبادت کان ثواب گهڻو ڪمائي ويندو. منهنجي محبوب جي امت سان وري منهنجي اها خاص مهرباني آ، اهڙي محبوب جي امت اچي پئي جوان اچي پيو. چئو سبحان الله. اهو جوان. اچي پيو جو ان جوان جي امت کي ئي مان ايڏو اجر عطا ڪندس جو تنهنجي 16,000 سال جي عبادت هڪڙي پاسي ۽ منهنجي محبوب جي امت جو امتي اها هڪڙي رات جاڳندو ان جو ثواب ان کي هڪڙي پاسي. ان تي جبريل عرض ٿو ڪري يا اله العالمين اها سالن مان ڪهڙيون ڪهڙيون راتيون هن جيڪو پنهنجي حبيب جي امت کي تو نصيب فرمائيندي. رب پاڪ فرمايو، انهن منجهان ٻه راتيون هڪڙيون به آهن، هڪڙي رمضان جي ستاويهين جي رات، ٻي شعبان جي پندرهين جي رات. هي جيڪو شعبان هلي پيو، سڀاڻي نه ٻئي ڏهاڙي ٻي رات ٽين رات کان پوء الحمدلله گهڻو ڪري اڱاري جي رات آ. ائين سائين سومر جي ڏينهن اڱاري جي رات اچي ٿي. اها پندرهين شعبان جي رات آ. ان جو نالو آ ليلة البرات. ڇا آهيس نالو سائين؟ برات. معنيٰ الله پاڪ جي حبيب فرمايو آ مان ان جو نالو ٿو رکان ليلة البرات معنيٰ ڇوٽڪاري جي رات. ان هڪڙي رات ۾ جيڪڏهن ڪو مسلمان جاڳي نماز پڙهي، عبادت ڪري، نفل پڙهي، ڏينهن جو روزو رکي، نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، پندرهين جي ڏينهن جي روزي رکڻ واري کي سڄي سال جي روزي جو ثواب ملندو آ. ان رات ۾ 50 نفل پڙهڻ واري کي سڄي سال جي نفلن پڙهڻ جو ثواب ملندو آ. مخصوص طريقو ڏانء اچيو ته ٺيڪ آ نه ته پوء جيئن اچيو تيئن به جائز آ. الحمد شريف پڙهبو پهرين رڪعت ۾ ٻن رڪعتن جي نيت ڪبي. نيت ڪيم نماز ٻه رڪعتون نفل واسطي الله تعالي جي. بس جيئن عام نماز پڙهبي آ وضو ڪري ان کان پوء الحمد پڙهبو پهرين رڪعت ۾، ٻي رڪعت ۾ الحمد شريف کان بعد ۾ انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من ڪل امر سلام هي حتي مطلع الفجر ٻي رڪعت ۾ وري الحمد کان بعد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد بس رڪعت پوري ٿيون ٻئي پهرين رڪعت ۾ انا انزلنا ٻي رڪعت ۾ قل هو الله شريف پر ڪي اسان جا اهڙا به دوست ويچارا هوندا جنهن کي انا انزلنا ياد ناهي ڇو ته هر هڪ کي ته ياد ڪونهي نه سائين ۽ هاڻي توهان اڄ کان شروع ٿيو ته ڪوشش ڪندو ياد ته ڪري ويندؤ پر هاڻي اڇي ڏاڙهي تائين ياد ڪونه ڪئي هاڻي تون ڪهڙو خفو ڪندين شوق آهي ته ڪا وڏي ڳالهه ناهي جنهن کي نه خدا نوازيندو آ ته مان هاڻي تازو هڪڙي ڪتاب ۾ پڙهيو، کپري پي وياسي جلسو هو، ايئن هڪڙو ڪتاب کڻي کنيم. ڪتاب کڻي مان چيو هاڻي پڙهندو وڃان، مطالعو ڪندو وڃان. ائين هڪڙي ڳالهه کوليم، ڏٺم ته هڪڙو بزرگ هو حضرت ابو محمد عبدالله، بيروت جو بزرگ هو. زال کي چيائين، مٿان رمضان ٿو اچي، قرآن شريف تون کولي ويهه، منهنجي دور کي ٻڌ ته جيئن منهنجو پڪو آ يا ڪچو آ خبر پوي ته مان مصلو پڙهي سگهان. مائي چيو ويهه، فجر جي نماز پڙهي زال مڙس ويٺا آهن، مائي ناظران پڙهيل آ، قرآن کولي ويٺي آ. ابو محمد عبدالله قرآن پاڪ الحمد کان شروع ڪري والناس تي وڃي پهتو، مائي ڏسندي ٻڌندي وئي، جنهن مهل قرآن جو ختم پورو ٿيو، تنهن مهل مائيء قرآن ٺپي مڙس کي چيو هاڻي منهنجو به ٻڌ. عقل ڪم ڪري ٿو. مائي ڇا چيس ته هاڻي تنهنجو ته ٻڌو ته هاڻي منهنجو به ٻڌ. حيرت ۾ اچي ويو ڇا ٿي چوين؟ چي الحمدلله تون پڙهندو هئين مان ڏسندي هيس مون کي به ياد ٿي ويو آهي. اهي به ته روح هئا نه سائين. اهي به دليون هيون اهي به قلب ها. ايڏو حرص هو الله تعاليٰ جي ذات بابرڪات انهن جا قلب شفاف صاف آئيني کان وڌيڪ پاڪ بڻايا ها. حضرت امام شافعي جو ٻيو هڪڙو واقعو آهي اهو به حيرت جهڙو آهي. امام شافعي بغداد پيو وڃي. اٺ واري کي چيائين بابا اٺ ڪاهي آ، جيئن اڄڪلهه پاڻ ٽيڪسي ڪندا آهيون ٽيڪسي، بابا مون کي نواب شاهه ڇڏي آ، شهدادپور ڇڏي آ، ٽيڪسيون پيون هلن، اڳي اٺ گهوڙا ٽيڪسي هلندا ها. جت کي چيائين ابا، چي جي سائين، ابا منهنجي لاء اٺ ته ڪاهي آ، چي حاضر سائين. امام صاحب اٺ کي بابا گهڻو ڪرايو وٺندين، انهي زماني جو سستو دوست، چي پنج دينار، بابا هي پنج دينار وٺ مون کي بغداد ڇڏي آ. اٺ وارو بسم الله ڪري اٺ تي اڳيان ويٺو، امام صاحب پٺيان ويٺو، جنهن مهل روانا ٿيا، امام شافعي رحمة الله عليه فرمائن ٿا، او اٺ وارا! ڪم هجئي ته ٻڌائجان نه ته مون سان ڳالهائجان نه. مون سان ڳالهائجان نه. مان پنهنجي ڪم ۾ آهيان، چيسين مان توسان ڪونه ٿو ڳالهايان. امام صاحب رحمة الله عليه اٺ جي پوئين خاني ۾ ويٺو آ، جت ڄٽ ٻهراڙي جو ويچارو جنهن کي ڪا خبر ڪانهي ڪا. امام صاحب رحمة الله عليه پٺيان قرآن شروع ڪيو آ، الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين ائين پڙهندو ويو پڙهندو ويو. امام صاحب بغداد شريف تائين پهتو آ، هڪڙو ختم پورو ڪيائين، ٻيو ختم پورو ڪيائين، ٽيون ختم پورو ڪيائين. امام صاحب رحمة الله عليه ڇهه ختم پورا ڪيا. گهڻا سائين؟ جنهن مهل لٿا بغداد ۾، ابا ڀاڙو مليوئي؟ چيائين ها سائين ڀاڙو ملي ويو. هاڻي توکي موڪل آ وڃ. چيائين قبلا الائي ڇا پئي پڙهيوئي؟ الائي ڪهڙا شعر پئي پڙهيئي؟ الائي ڪهڙا قصيدا پئي پڙهيئي؟ امام صاحب فرمائي ٿو، تنهنجو ان ۾ ڇا وڃي؟ چوي ٿو، ڪجهه به ڪو نه وڃي، پر جيڪو پڙهيو ٿي مون کي خبر ناهي، ٻڌ ته ٻڌايانء. امام صاحب رحمة الله عليه چوي ٿو، ڇا ٿو چوين؟ ويهي رهيو آ، اهو ڄٽ جاهل ٻهراڙي جو جت ويچارو الحمد کان والناس تائين سڄو قرآن ٻڌائي ٿو وڃي پيو. امام صاحب جي اکين مان پاڻي وهي پيو. امام صاحب هن کي ڀاڪر پائي چيو، او ادا چريا! تون ٿو چوين ته الائي قصيدو پڙهيو ٿم، الائي شعر پڙهيو ٿم، توکي مبارڪ هجي تو الله جو قرآن ياد ڪري ڇڏيو آ. يعني هن کي اهو به شعور ڪونهي ڪو ته قرآن آ الائي ڇا، ائين صفا ڪو دودستو ڄٽ هو، پر هن جي قلب کي خدا اهڙو ته سهڻو بڻايو هو جو امام صاحب پڙهي ويو ته هن کي سڄو خدا جو قرآن ياد ٿي ويو. انا انزلناه ڪا وڏي ڳالهه آ. همٿ ڪيو، جمعو، ڇنڇر، آچر، سومر، چار ڏينهن پيا آهن، ٻه ٻه اکر ياد ڪيو ته به انا انزلنا ياد ٿي ويندي. پر ڀلا جي ياد ناهي ته حبيبن چيو آ ته وري به منهنجي امت لاء آساني آ، ٻنهي رڪعتن ۾ قل هو الله پڙهه ٻيڙا ئي پار ٿي ويندا. الحمد کان پهرين رڪعت ۾ پوء به قل هو الله، ٻي رڪعت ۾ به الحمد کان بعد قل هو الله، ٻنهي جڳهن تي پڙهندو ويندي، خدا تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي حبيب جي صدقي اوترو ئي ثواب عطا فرمائيندو آ. هن رات جي اهميت ڪهڙي آ؟ درود پڙهه ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي فيها يفرق ڪل امر حڪيم. هي اها رات آ، جنهن رات ۾ مان رب ڪريم جي ذات بابرڪات پنهنجي هر هڪ حڪمت والي ڪم جو فيصلو فرمائيندو آهيان. پنهنجي هر هڪ حڪمت واري فعل جو فيصلو ڪندو آهيان. الله تعاليٰ جو ڪو به فعل حڪمت کان خالي ناهي. فعل الحڪيم لا يخلو عن الحڪمت، حڪيم جو ڪو به ڪم حڪمت کان خالي ناهي. ته رب تعاليٰ فرمائيندو آهي، پندرهين شعبان جي رات ٿيندي آهي، چوڏهينء جو سج لهندو آهي، پندرهينء جي رات شروع ٿيندي آهي، الله تعاليٰ فرمائيندو آهي، مان پنهنجي خصوصي رحمت جو نزول آسمان دنيا کان هيٺ زمين جي ويجهو اچي ڪندو آهيان. خدا مڪان کان پاڪ آهي. ائين ڪونهي ڪو ته هتڙي آهي هتڙي ناهي يا هت هن مڪان ۾ خدا آهي ٻئي هنڌ ناهي نه خدا مقام کان پاڪ آ مڪان کان پاڪ آ لا مڪاني خدا جي ذات بابرڪات آ الله تبارڪ و تعالي جل جلاله امن والو فرمائي ٿو منهنجي ذات جٿي آهي اتي ئي آهي پر مان پنهنجي رحمت کي خاص طرح سان لاهي ٻانهن جي مٿي تي اچي بيهاريندو آهيان سج لهڻ کان وٺي ڪري. صبح جي آذان جي ٽائيم تائين، باک ڦٽيء جي ٽائيم تائين، صبح صادق ٿيڻ جي ٽائيم تائين، يعني پندرهينء جي سج اڀرڻ کان اڳي اڳي، الله تعاليٰ فرمائيندو آهي، مان اعلان ڪندو آهيان، آهي ڪو بيمار، بيماريء کان نجات جي دعا گهري ته بيماري لاهيانس، آهي ڪو قرضي، قرض جي معافي گهري ته قرض معاف ڪيانس، آهي ڪو گنهگار، اڄ گناهن جي معافي وٺي ته گناهه معاف ڪيانس، آهي ڪو بي اولاد، مان رب ڪريم کان اولاد گهري ته مان ان کي اولاد عطا فرمايان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي، هن الله جا ملائڪ لهي ايندا هن، هن جي سوال کي لکندا ويندا هن. الله تعاليٰ فرمائيندو آهي، ٻانهو جيڪا به دعا گهرندو آهي سا مان مقبول فرمائيندو آهيان. ۽ ٻانهي جي لاء ٻانهي جي لاء ايندڙ سال جي بجيٽ ٺهندي آ. حڪومتون بجيٽ ٺاهينديون آهن نه. هر هڪ ماڻهو به پنهنجي حال سارو پنهنجي بجيٽ ٺاهيندو آ. زميندار چوندو آ يار منهنجي 5 لک آمدني آ. لک روپيو رکان ٿو گهر جي رپيرنگ لاء باقي 4 لک، لک روپيو رکان ٿو پنهنجي زمين جي ٻج، ڀاڻ، ڪلر، دوا لاء، باقي بچا 2 لک. ان 2 لکن منجهون بابا 50,000 لٽي، ڪپڙي، شادي مرادي جي لاء، باقي ڏيڍ لک، ان منجهان هيترا پئسا پيٽرول جي لاء، هيترا پئسا فلاڻي ڪم لاء. سال به پورو پنهنجي بجيٽ سان آهستي آهستي خرچ ڪري سال پورو ٿيندو وري ٻيو فصل الله ڏيندو. سمجهو ٿا الائي نه؟ حڪومتون به ٺاهينديون آهن، بابا کنڊ آهي 19 رپيا 18 رپيا، ايندڙ سال 98 ۾ ٿيندو 24 رپيا. الله شل پناهه ڏي. جج صاحب، وزيراعظم صاحب، صدر صاحب وڙهي وڙهي ٻنهه ته وڃي ڦهڪو ڪيو. باقي آ هڪڙو، ان جو به وارو الائي ڪڏهن ٿو اچي. بهرحال دعا ڪيو ته خدا تعاليٰ اسان جي ملڪ کي بچائي، اسان جو ملڪ سلامتي سان هلي، اسان جي ملڪ ۾ الله تعاليٰ هر نعمت ڏني آ، فصل، ڪڻڪ، ٻج، ڪلر، ڀاڻ، هر شيء پاڪستان ۾، تيل تائين هر شيء پاڪستان ۾ آ، فروٽ، سبزيون، ڦل، خدا تعاليٰ مالا مال ملڪ کي ڪيو آ، پر منهنجا ادا اهڙا ڄرڪا ويٺا آهن، ڄرڪا، کائي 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 پيٽ پنهنجا ڀريا اٿن غريب عوام روز غريب آ هي روز شاهوڪار ٿيندا وڃن دعا فرمايو خدا تعالي اسان کي اسان جي عملن جي اڃا گهڻي سزا نه ڏي اهو ڏوهه منهنجا ادا نه ڪو اٿو نواز جو نه ڪو مائيء بينظير جو ڏوهه سڀ اسان جو پنهنجو جو اسان جا اعمال اهڙا خراب هن حضور فرمايو آ اعمالڪم عمالڪم اوهان جا جهڙا عمل هوندا اهڙو توهان کي حاڪم خدا ڏيندو. اسان ڪيترا نمازي آهيون، اسان ڪيترا حلال خور آهيون، اسان ڪيترا شريف آهيون، اسان کي به اوهڙا ئي ملندا نه وا. نماز جي ويجهو ڪونه، شراب پيئون، چرس پيئون، آفيم پيئون، وياج کائون، نعوذ بالله ڌيئون جوان ٿي وڃن ويهاري ڇڏيون، شريعت پاڪ جي خلاف وڃون، خدا جا گهر برباد لڳا پيا آهن، مسجد ۾ سجدي جي لاء تيار ڪونه آهيون، باقي اميد رکيو ويٺا آهيون ته اسان تي حضرت امير عمر جهڙو حاڪم اچي. ڇو تو تي امير عمر جهڙو حاڪم اچي؟ تون پهرين پاڻ کي سڌار ته حضرت عمر جهڙو خدا حاڪم موڪلئي نه. تون پاڻ سڌريو ئي ڪونه پوء تنهنجي مٿون حاڪم ڀلا ڪٿان ايندا؟ تنهنجي ڪري هيء جيڪا به مصيبت اسان تي آ سا اسان جي عملن جي آ. ڊش جو ڏسو ڪارو منهن. ملڪ جو خانو خراب ٿي ويو آهي، اگهاڙون فلمون پيون هلن، اهو گهر خالي ناهي جنهن جي مٿان لعنت جو کارو ٽنگيو نه پيو آهي. آهي يا ناهي ادا؟ هر گهر جي مٿان اهو مصيبت ٽنگي پئي آهي، اگهاڙا فلم هلن پيا، اگهاڙيون ڳالهيون هلن پيون، شريعت محمدي جو نعوذ بالله مذاق ٿي رهي آهي، پاڪستان ۾ علي الاعلان کلم کلا شراب جا دڪان کلي رهيا آهن، ڇا مسلمان وري ان جي ملڪ ۾ شراب جو دڪان؟ بهانو ڪهڙو؟ چيسين پرسومل جي نالي پرمنٽ آ. نالي هندوء جي، ڇو ته هندن کي بابا جائز آ، کپائي، وٺي، واپرائي وري مسلمان پيو. او منهنجا سهڻا، ائين ڪونه ٿيندو جو ليبل لڳائڻ سان تون مسلمان بڻجي ويندين. پنهنجي مٿان ليبل ته لڳاء پر ان سان سچو محمدي ٿي ڏيکار ته خدا راضي ٿي پوي. الله تعاليٰ شل اسان جي عملن جي مٿان ڪا مهرباني فرمائي. ته عرض پئي مان ڪيو ته بجيٽ پيش ڪئي ويندي آ. الله تعاليٰ فرمائيندو آ ته هر انسان جي لاء، هر انسان جي لاء، جيڪو به دنيا جي تختي تي انسان آ، مان پندرهين شعبان جي رات فيصلو ڪندو آهيان. ڪهڙو فيصلو ڪندو آهيان؟ ته ايندڙ سال هن کي روزي ڪيتري ملندي، ايندڙ سال هن تي ڪهڙا ڏک ايندا، ايندڙ سال هن کي ڪهڙيون خوشيون ٿينديون، ايندڙ سال هن جي مٿان ڪهڙيون مصيبتون اينديون، ايندڙ سال ۾ هن کي الله تعاليٰ ڪهڙا اجر ثواب عطا فرمائيندو. هو نامه اعمال ۾ خدا تبارڪ و تعاليٰ پنهنجي طرفان ٻانهي کي جيڪو عطا ڪندو آ، سو ان رات لکندو آ. رب ٿو چئي، ٻانها تون رات جاڳ، دعا گهر ته تنهنجي دفتر کي ڌوئي نيڪي لکي ڇڏيانء، ڀلائي لکي ڇڏيانء، برڪت لکي ڇڏيانء، ثواب لکي ڇڏيانء، اجر لکي ڇڏيانء. مون کان گهرندو وڃ، تون گهرندي گهرندي ٿڪجي پوندين، پر مان ڏيڻ وارو رب ٿڪبو ئي ڪونه آهيان. منهنجا سهڻا، اها رات سمهڻ جي ناهي. اها رات جاڳڻ جي آ. افسوس اهو آ جو ان رات وري اسان جا مسلمان ڦٽاڪا ڇوڙيندا آهن. خبردار! پنهنجي ڪنهن پٽ کي جيڪڏهن پنج روپيا به ڦٽاڪي جي لاء ڏنا ٿي ته پنهنجي لاء دوزخ جي باهه ٿو خريد ڪري. پنهنجي اولاد کي سيکار، سمجهاء. الله چوندو آ ته ٻانها ان رات دعا گهرڻ ته مان باهه دوزخ جي وسايان ۽ تون وري گهر جي مٿون باهيون پيو ٻار. اهو هندن جو رواج آ، غير مسلمن جو رواج آ. هو هولي ۽ ڏياري ڪندا هن، پوء هولي ۽ ڏياريء جي راتن تي هو ڦٽاڪا ڇوڙيندا هن. مسلمانن چيو ته هندو ڪن ٿا، اسان به ڇو نه ڪيون. هاڻي ڪلهه رات مان ڪراچي ۾ هوس، ننڊ نه آئي، اهڙا ڌماڪا، منهنجي خيال ۾ ته ڪو ڇا بمباري پئي ٿئي الاء ڇا. آرام ڦٽي ويو، پر شڪر الحمدلله جو اسان جي شاهپور ۾ نه ٺڙڪو ڪونه ٻڌو اٿس. الله سائين شل اسان کي توفيق عطا فرمائي. اوهان جو فرض آ پنهنجي اولاد کي صحيح راهه تي هلائڻ جي ڪوشش ڪيو. ڪو به اهڙو غير ڪم شرعي غير شرعي ڪم هن کي نه ڏيو جو هو توهان جي اولاد باهه ٻاري، ناٽڪ ڪن، رات جو ڦوڪڻا اڇالن يا ٺڪاء ڪڍن يا ڪو ٻيو طريقو شريعت پاڪ جي خلاف ڪن. اها رات جاڳڻ جي آ، قرآن پڙهڻ جي آ، درود پڙهڻ جي آ، نماز تسبيح پڙهڻ جي آ. جيڪڏهن اڃا به ٽائيم بچئي ته پوء قبرستان ۾ وڃي عبرت حاصل ڪر. پنهنجي عزيزن قريبن کي وڃي ختمو بخش. پنهنجي مائٽن کي، پنهنجي پيء ماء کي، پنهنجي دوستن کي. اڃا به جيڪڏهن توکي ٽائيم بچي ته منهنجا پيارا دوست الله جو قرآن کولي ويهي صبح تائين تلاوت ڪر. پر ڀلا جي ننڊ وراوئي ٿي ته هروڀرو جاڳڻ به ضروري ڪونهي ڪو. ڪجهه جاڳي توکي ننڊ پريشان ٿي ڪري ته ڀلي آرام به ڪجان، پوء ستا سي سونهن ننڊ عبادت تن جي. جيڪڏهن نيڪ نيتي سان ڪجهه وقت جاڳي جاڳي الله الله ڪري توکي ننڊ ورائي سمهي پئين ته به خدا ڏسڻ وارو آ، خدا تبارڪ و تعاليٰ توکي سمهڻ کان بعد ۾ به ثواب عطا پيو فرمائيندو. دوستو عزيزو! پندرهين شعبان جي رات برڪت واري رات آ، برات جي رات آ، ڇوٽڪاري جي رات آ. الله الله ڪرڻ جي رات آ، خدا کي ياد ڪرڻ جي رات آ، نفلن پڙهڻ جي رات آ، قرآن ڪريم جي تلاوت جي رات آ. ۽ ان رات الله سائين چوندو آهي ته مان سڀن کي بخشيندو آهيان پر ٽي ماڻهو نه بخشيندو آهيان. اها ٻڌائي پوء دعا گهرون وقت به پورو ٿي ويو صلوات بلند آواز سان. وري صلوات اللهم صل علي سيدنا ونبينا مولانا محمد وآله وبارڪ وسلم عليه. خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ ته پندرهين شعبان برات جي رات آ، مان ان رات ۾ هر هڪ گنهگار کي بخشيندو آهيان، ٽي ماڻهو نه بخشيندو آهيان. صحابه ڪرام عرض ٿا ڪن يا رسول الله پهرا پهرو ٻڌاء ڪير آ؟ پاڻ فرمائن ٿا مدمن الخمر، شرابي، شرابي کي به ان رات معافي ڪانه ملندي آ. پوء سائين ان جو ڪو طريقو؟ سرڪار فرمائن ٿا، سچي دل سان آئنده جي لاء توبه ڪري ته وري شراب جي ويجهو نه ويندس ته مان الله پاڪ جي ذات بابرڪات ان رات ۾ معاف ڪندو آهيان جي نه ته شرابي کي به معاف ڪونه ڪندو آهيان. يا حبيب الله ٻيو ڪهڙو بدبخت آ؟ پاڻ فرمائن ٿا، ٻيو اهو شخص آ جو ڪنهن دنيا جي معاملي تي، دين تي نه، دنيا جي معاملي تي ڪنهن جي پنهنجي پاڙيسري ڀاء کان ناراض آ، دنيا جي ڪنهن مسئلي جي ڪري پنهنجي ڀاء سان نٿو ڳالهائي. عزيز آ، قريب آ، پاڙيسري آ، قوم وارو آ، مسلمان ڀاء آ، گهر گهر ۾ گڏ آ، پر ائين ناراضگي ٿي پئي آ، ڪڏهن ٻارن جي ناراضگي، ڪڏهن ڪهڙي ناراضگي، گفتگو پاڻ ۾ بند آ، نه کائڻ نه پيئڻ نه گفتگو. الله تعاليٰ فرمائيندو آ، ٻه ڀائر پاڻ ۾ ناراض هن، مان رب به ناراض آهيان، مان انهن کي به معاف ڪو نه ڪندو آهيان. تنهن جي ڪري الله تعاليٰ جو وعدو آ ته ان رات کان اڳي پنهنجي ڀاء کي راضي ڪر، پرچاء، ته تون ان کي پرچاء ته مان وري توسان پرچي وڃان. ٽيون شخص نبي پاڪ جي ذات کان پڇيو ويو آهي، يا رسول الله ڪير آ؟ پاڻ فرمائن ٿا، عاق الوالدين، جيڪو پنهنجي ماء ۽ پيء جو بي فرمان هوندو آ، ابي اما کي ناراض ڪرڻ وارو هوندو آ، پيء ۽ ماء جي بي ادبي ڪندو آ، ان رات به الله تعاليٰ ان بي ادب کي معاف ڪونه ڪندو آ. ان جو فرض آ ته پيء ماء جا پير پڪڙي، پيء ماء کي راضي ڪري. حضور سائين فرمائن ٿا، جيڪڏهن ابو اما ناراض ٿي مري ويا ته ان جو آسان طريقو آ، پاڻ فرمائن ٿا، ان رات انهن جي قبر تي وڃي قل پڙهي، قبر وارا پيء ماء هن تي راضي ٿي ويندا. جيئرا هن، زنده هن ته وڃي معافي وٺ، جي مري ويا هن ته ان جي مزار تي وڃي قبر تي وڃي قل پڙهي دعا گهر مغفرت جي دعا گهر خدا جو ڪلام هن کي بخش حضور ڪريم عليه السلام فرمائن ٿا خدا تعالي ان کي معاف فرمائي ڇڏيندو آهي الله تعالي شل اسان کي عمل جي توفيق عطا فرمائي ان رات ۾ عبادت ڪرڻ جي ۽ جاڳڻ جي توفيق عطا فرمائي وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين يا الله اسان جا گناهه معاف فرما يا الله اسان جون خطائون معاف فرما. يا الله اسان کي شب برات جاڳڻ جي توفيق نصيب فرما يا الله ان رات ۾ اسان جون عبادتون منظور ۽ مقبول فرما منهنجا مولا اسان کي هر برائي کان بي حيائي کان بچاء اسان کي شريعت محمدي تي عمل جي توفيق عطا فرما رسول الله جي پاڪ سنتن کي زنده ڪرڻ جي توفيق نصيب فرما اسان جا صغيرا ۽ اسان جا ڪبيرا سڀئي گناهه معاف فرما اسان کي مولا آسمان ۽ زمين جي مصيبتن کان پناهه ڏي منهنجا مولا اسان کي امتحان کان بچاء. پنهنجي حبيب جي محبت نصيب فرما، مديني شريف جي حاضري نصيب فرما، بيت الله شريف جي حاضري نصيب فرما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا محمد واله وسلم. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.